بسم آب وولد ومنفس قدوس أحدو أملاك زل عالم سلاسي بلسان مزراب مالت سب زي فلتو سب زي سمعو حدوش تاو عالم استفلي قانقوا أمسيخا مزراب إلهم استرغمو إلهم زحاسو اللوي قانقوا خساب زلو سبلو سب زي بلو قانقوا يلن قانقوا زي بلو سبغون يلن تأمر مسرائيو خامنو يقورمي تأمر نمرأي نزيونيو نگر جن تأمر بمرأي جن السوقن تخكلنيا ويدمو مولو إزجبر مالته يكونه زنفر فر تريقوا والله ما حدا نجارات أطفال على الدراسات تريقوا أنقوا نزارة من النازلو كخونو سنو يزنزف زوفو تريقوا أنقوا تزاربتينا تبهلنا لسان فلتينا نخن بحال كبر الإسرائيل يكون كالي كن جلس الله أيقونن سلذي كم تبأولس ولون نايتيوبيا سينودوس زي تتقامون نايتيوبيا ليك أونت نفلتوا نجر جناب تكبار زي شرفوا نجر نيرون تينايو زي أمانة ناي كريستيان هاجر تبعي الأرثوذكسية بزبل تزي كوينو أيتي كريستوس أمسكال سسقيلو زجبرون ناي مدحان مستيرجن حزبنا جن بمول تماهيرو يفلت إيمانته كان دهردا እግዚአብሔር መንፈስ ቅዱስ አብህወትና ዘየሊ ሆይኑ ዝሕለት ይስማልና ድኻም ህሊና ያድረና ድኻም ስጋ ይወረና ስለዚህ ኃይለ መንፈስ ቅዱስ ልብኻ እንድሕር ዘየሊኻ ፈራሕኻ ኣብ ቅድሚ መራሓ ሃገር ተባዓይ ትኾን ንባዕልኻ ኢኻ ትሓስብ ብስሙ ኣሚኑ ብስም ኣብን ወልድን ተጠመቐ ደኣ ናይ ድሕነት በዓል ቤት ይኹን እምበር እንተ ጎይታና ኢየሱስ ክርስቶስ ግን ወዲ ኣዳም ንዝኾነን ኩሉ ሞይቱሉ ني حرقات نأنا نبساتات ني عذاب أكانات كوهابا خلوا عدي إنجر هابني كلك خلوا خلك خلا والكس أكون دينجر أمنت بسويت الخر أبوي عسى يدل لهم عسى هابن تدلك كاود خاص أكون عسى تمنت و سواء الخر بقى تقول بقى حفاتهم كوينهم تأخذ تلكم بقى چنكي هفت اللوم چينكي يا اخي من البات انت تشنق سبت اللي ادمس انمو كلهم رايو حرنت لكم ده نصانت لكم ده نصانت دلكن حرنت دلكن بحاجه داركن ببيت السبكن بدقخن بكل مداي اهيوتكن اوشتخن نصانت دلكن نصانت دلكم كل ناس كن رايو بسم آب وولد ومنفس قدوس أحدو أملاك زل عالم سلاسي ونعمن بمنفس قدوس اجزئ محيوي زسرت امعاب نسجد الوطو ونسبهم سل آب وولد زنبب بنبيات كوران كوراتن حزب እግዚአብሔር አምሮ ኩርናዓተ ዓለም ኮይንኩም ነዝር ሙድ መንፈሳዊ ፕሮግራም እትስዑ በመልእኹም ሰላም ንዓኻትኩም ይኹን ሰላም እትርህሩህ አምላኽና እግዚአብሔር ወን ምስኩልና ይኹን ኩራንን ኩራትን ብናይት ማሊ መልእኽትና ማልዕለት በዓለ ጰራቅሊጦስ በዓለ መንፈስ ቅዱስ በዓል 50 በኽብሪ አብዕልና ኢና كم تتمالز تمهرنا يو እግዚአብሔር መንፈስ ቅዱስ ድሕሪ ጎይታና ኢየሱስ ክርስቶስ ምዕራጉ በመበል 10 መዓልቲ በትንሳኤ ድሕሪ ትንሳኤ ካብ 50 መበል 50 መዓልቲ በተስፋ ቃሉ መሰረት ጎይታናን መድኃኒናን ኢየሱስ ክርስቶስ ውን አቀዲሙ ለቶም ቦታትና ነሐዋርያት ከምዚ መሃሮም ከምዚ ነገሮም እንሆ أب يروساليم أفتي أبصرها صيون أب أدراش أب حدا زنورلو دافير منفس قدوس حيلون طببون كله أب العليهم صقو خمسة سر إلى بسفحوا بذي علتزيو أب يروساليم بتنا أيهود سرعات حق مسرات إنه بعلاتهم نخبروا وصيام زنورو تعمل علم تبتاتينهم زنورو دما أو بمركبهم موضوع الهاريات ورد ጸጋ መንፈስ ቅዱስ ኃይል መንፈስ ቅዱስ ንሱ ነቦታትና ነሐዋርያት በተዛሃቦም ጸጋ መጠን በከም መጠኑም ከከም አቅሞም بذهابهم مسرت بحديث لسان مالت
إنه عالم زي سمعه عالم زي فلتو سور قانقا هيكونس على عالم تبتينو زنبرة كله هزبي بزي سمعه قانقا كم زاد مسؤول قدس بيتروس بفلاي عم مدرخ كوينو خسبخ كله خزارب كله مرسك هب كله نسوب الزاربو بحنت قانقا بإبراهيم كل عالم جن نتقدس بيتروس استزاربو زي ما حلفوا ملختي بملؤه تهزب كله ببقانقو تترجم خمس حبور يناينا لك زي عبيت سبسباتات قانقاتات الناترجم بتكنولوجيا خبريو تاو بزبلز أخادمو بناي منفس قدوس مستير طبب حد أو تأكيوز نفره بناي ذافير منفس قدوس طبب كل خمس دامز أين السمعنا يوم لذي لسان مالك نسيو زيد غزوان اللقاء قيتنا مرحلنا يسوع كريستوس نبوتاتنا نهاريات نال عالم كلهم كله وانجلاوي ماركوس أب معرف 16 وزر 15 جميرو كمز نجرنا هو وست كله أصناف عالم هو وست كله وسبكوا وانجلا لكل فترات هو وست كله عالم وسبكوا وانجلا لكل فترات نال عالم كله خيرو وانجل كعا كله أبصروا تزاربوا مسكروا خمس بلا ويتنا يسوع كريستوس ونا هاري السرح ون كم تصحفوا زنبرو زي نوريو عبد القاسم ونقلون معرف 14 كم تنوريو توم زحاريوم كلسان أبوتاتن هارياتن عردتن كلهم تزاربوا نز حاريوم كلهم مسخخري كتكونيهم بزبالو مالتون ويتنا يسوع كريستوس على علم من تدحنت علم زعباز فتسمو نعلم كم زبسرو وقلنا خسوكو كم تزورو وقالوا ماتيوس حزبوا لبس حفوهم عرف سران نشم من تنتاق 10 شعات سراز اللون هو است كله أصلا في عالم العالم كله خيدو بسم أبن ولدن منفس قدسن بسم أبن ولدن منفس قدسن ناتمكم وم ندام زولك زنجركم كله وننام هاركم دك أموزامرتي جبروهم كسب على فسامي خاء أنا مساحتكم يلو تزاروا قال سلازنا برا قديمو نزيون خفصم اب عالم استبتنا عالم زلونا ناي بعلو قانقوا زلو هبرتسب محبرسب ببو قانقو اسد ناي እግዚአብሔር ناي دحنت እግዚአብሔር ዝገበረሉ ወይ ድማ ከምቲ ዮሐንስ ወንጌል ምዕራፍ 3 ውን ከም ዝተገለጸ ኒቆዲሞስ ተዛረው ለጌታና ኢየሱስ ክርስቶስ ተዛረው አብይ ነገር አሉ እግዚአብሔር ንዓለም ክንደይ ዘአክል ከም ዝፈትዎ ኢና ንሪኦ ማለት እዩ ስለዚህ እግዚአብሔር አምላክ حدا ودو نايبحتي حدا ودو كساب ذهب عنده بنزع نعلم كم زفتو تصحيح سلازي ازي بيزا كون بزعبا زمصمو بيزا خوينو بزعبا عالمن عالم ذو الحزب كله كم زاد حنا نخمسكرو نخزارو يقدي زاد اليوم حيل زنبره نا እግዚአብሔር መንፈስ ወይ ነው እግዚአብሔር መንፈስ ቅዱስ ጸጉ خبزحلهم ጥበቡ خገልጸሎም ግድን ስለዝኾነ በታት ማለለት ንዝክሮ አቦታትን ሐዋርያት እዚ ኃይል መንፈስ ቅዱስ ጸጋ መንፈስ ቅዱስ ዝገላጽ ምስጢር ዝኾነ ምስተዋሃዶም ቅዱስ ጴጥሮስ ክዛረብ ከሎ ዓለመው ዝነበረ ሰው ሁሉ በቋንቋው ከምሰማይ ሪላይና ኣብዚ ሓንቲ ነገር ኢለ ሓልፍ ኣብ ዘመንና ብዙሕ ግዜ ብልሳን ምዝራብ ዝባሃል ነገር ኣሎ ብልሳን ዝዛረቢና ዝባሃል ነገር አለ እዩ حالا قدس بيتروس باولوس ون ناب قرنطوس صحابو بزعبه زيو اسفحو عملي صحفولنا له انموهم ስለዚህ بزعبه لسان تزارو لغيزي ብዙሓት ሰባት بلسان مزراب ማለት ሰብ ዘይ ፈልጦ ሰብ ዘይ ሰምዖ ሓዱሽ ካብ ዓለም ዝተፈለየ ቋንቋ ኣምፂኻ مزراب ኢሎም ስትርጉሞ ኢሎም ዝሓስቡ ኣለው እዮም ኣብ መጽሓፍ ቅዱስ ሐዋርያ ሥራ ምዕራፍ 2 ዘርኤና ግን ሰብ ዘይ ሰምዖ ቋንቋ ከይኮነ ቅዱስ ጴጥሮስ ወይ ደሞ ዝተዘረበ ሰብ ዝሰምዖ ቋንቋ ቅዱስ ጳውሎስ ውን ሰብ ክሳብ ዘሎ ቋንቋ ኣሎ ቋንቋ ክሳብ ዘሎ ሰብ ኣሎ ሰብ ዘይብሉ ቋንቋ የለን ቋንቋ ዘይብሉ ሰብ ውን የለን ክልተ ሰብ ይኹን ሰለስተ ሰብ ድሕር ከፍ ኢሎም ውን ቋስ ዝኾነ ቋንቋ ናይ በዓልታቶም ሓደ ቦታ ወሲድና ህፃናት እንተን ንዕብዮም በይንቶም ሓደ ዓለም ተንፈጥረሎ ናይ በዓላቶም ቋንቋ ክፈጥሩ ዝራዳድሉ ክፈጥሩ ይኽእሉ እዮም ስለዚህ ዚአቶም ዚው ዝራዳድ ሰብ ክሳብ ዘሎ ቋንቋ ኣሎ ቋንቋ ክሳብ ዘሎ ሰብ ኣሎ ከም ዘሎ ቅዱስ ጳውሎስ ውን ሐዋርያት ውን ክዛሩ እዚእቲ መሰረታዊ ልሳን of course ነገረ መላእክት ወይ ደሞ ናይ መላእክት ቋንቋ አለ እዩ መላእክት ናይ ባዕሎም ዝኾኑ ቋንቋታት ስውራት ቋንቋታት አለው እዮም
زياتهم قواتهم ناي زياتهم مستيرون ناي مجلس ناي منفس قدوس سراح انت خونه هون اتوانا سب قانقوا خزارب زليه ግን ቋንቋ ተዛራብ خبحال ወይ ከአን ተአምር ንመእመኒ ንተአምር ከይኮነ ተአምራት ምግባር ሰባት ንክድሕኑን ሰባት ድማ በተአምር ክድሕኑን እዩ ተአምር ናይ ተአምራት ምግባር ዋና ሓደ መሰረታዊ ጥቅሙ ተአምር ምስራዩ ምኽንኻምኑ ይገብሮም እዩ ተአምር ንመረአይ እዩ ነዚውን እዮም ነገር ግን ተአምር በመርአይ ግን እሱ ግን ትክክለኛ ወይ ደግሞ ሙሉ ዝገብር ማለት አይኮንም ተአምር ምርአይ ነው ባሉ ናይ አማናይ ምልክት አይኮንም በተአምር አሪኻ ምእማን ባሉ ሓደ ናይ ትክክለኛ አማን መስፈሩ ነው አይኮን ዝኾነ ኮይኑ ግን ተአምራት ምግባር ሓደ ነቲ ዝሓመመ ሰብ ተአምር ክትሕኖ ከለኻ ክትጋዕተሕዮ ከለኻ زي جبر زي كعل نجر بحيل እግዚአብሔር تكبر كلا جو حدا صبوق ناي مؤمني من قدي جن تأمر سلز جبره جن ناي صدقي من قدي مالت جن يكون سلازي تأمر بوينا خرّيزو نري نزيه مع يهوداويان يقول بزح جزية قدس باولس يقول ناب قرنتوس أما جمرة بزلا أخو جزية يقول غريكاويان زدليو طبفيو يهوداويان دم زمنيو زدليو تأمرات مقباري أيهودني تأمرت يحسسو زم صراويان دم طبفه يحسسو مسبله تحتيلو وهنا نسب كريستوسا زيت سقله حنا ግን እንሰብኮ እቲ አም እጽይት መስቀል ተሰቀለ ክርስቶስ ኢናን ሰብኽ खाሊ ጥበብና ንስዩ እዚሁ ንጠቢባን ዝተሰወረ ነዞም ምልክትን ጥበብን ዝደልዩ ተባአቶም ዝተሰወረ ንዓና ግን ዝተገለጸ بسبات كن بمدراوي طبب كن كأمن زي خل كترجم زي خل كوريل زي أمن نعم إحنا تاب طبيبان إينا بحالتي استسورت طبب أم مسكال كريستوس أملاك ود أملاك أم مسكال تسقيل موته نمسر متسأزمن عالم شكم وزي خل كم تمالتهم هرنايو عالم شكم ونكفولتون قبولن زي خل طبب نسينا نسبخ إذن نسينا نمر إذن سلزي زيرو تما بخمسة مهارنايو تمسرتاوي أبوتات نهاريات إزي منفس إزيو إزي قدس منفس مس عرفهم ويمستوحدهم قدس بيتروس بحد الجزية أو عالم بمول خمسة مهررينا هنا عالم كله خمسة دموس الشعز نبره هزم خمسة دموس رينا سلزي لمون كين الجاجة توان قاتات مولز لنا ترجم على بعض خنا مقجت مود مزح زحمم زود زعفر زنفرفر تريقوهم اللهم حدا نقرات أطفال على الدراشات تريقوهم أنقوان زارب النازلو كخونوس سنو يزنزف زوفو تريقوهم زنجر قرو تريقوهم زعفرو تريقوهم زيشنغو تريقوهم زورقو تريقوهم منفس قدس كما يكبر منفس قدس حيل زبنبر منفس قدس طباب زبنبر منفس قدس قلات مسلازي تلسانو زيون مسألة حدا سبات كريستوس ما انت عالم زقورو نمئمان نمخنا من اللون زي فلت أخنا فلت اللو ده أمبر قانقوا تزاربتينا تباهلنا لسان فلتينا نخن بحال كبر الإسراء يكون كالي كن قلص اللو أيقونا سلازي كم تبقاولس ولون ونقلون زفر الناس إني عالم كيدو أمور خبل كله براي عالم قانقوا تات كنمر سلاز قباي نعم نمزح زمانات إثيوبيا أرثوذكس أربيسيان زي تتقامتلو ويدما نايتيوبيا سينودوس زي تتقامون نايتيوبيا ليك أونت نافلتو نجر ناب تكبار زي شرفو نجر نيرون تيلنايو زي قدم كبلون أب حانتي تفتنا يجهز مس أتيوم جهز كله تزمارو كله تزفلتو منهم شكريون قام قاي نجر جن جهز نايبيت كريستيان أب بيت كريستيان وشتن أب استمهارو سباتن ترايس للطرفة اتمع خالي محور سبجن تفعلوا أنقوا إثيوبيا زلوا أنقوا هم تقرينيا معلني هم حرينيا ولا خالات أنقوا تات إثيوبيا زلوا جن ببق أنقوا وانجل سلزي تسبق خلو بحنتيت جئز حيزنا خن كركلنا تاب جئز كعز زليق أدم ما دجنا نبم حرينيا مسكرت زيادة كلتي أنقوينن حزبنا بملو بزين أنقوا تترفوا داسيو بجئز كونه سوكت يكون مسحفتونا محرينيا تترجمت خالي هبرة سفنا جن ببقى بزي ممحرنا أبتقاي زلن تخوينون ياو أمانة يناي كريستيان هاجر تبعي أرثوذكسية بزبل تزي كوينو أيتي كريستوس أمسكال سسقيلوز جبرون نايمد حن مستيرجن حزبنا جن بمول تماهيرو فلت إيمانته كان ورساوي أرثوذكساوي
تمرتي يحيزولو بجكاتهم مهران كهنات بجكاتهم مهران أو أنت زي كوينو اتخالي محبر سبنا خيدنا حد متأيق محتد على محتد تنجبر تام غلط السنان عملو قرنا عتب تقرأي زول هزمنا حد خيدنا تستن تنجورو انت نمكرو تعيخ أمنتك أرثوذكس مالت تعملت نسك أنت نجرن انت دولو عمليو أسفحز نجرنا سبيه بالنان مالتك عشان كوايرو تتحرى مؤمن ايتي كنين مستيرات زيد دلا دله تحرى دياقون ويكانات تطيقناوي تو انت حاتينا يول أشجار زخونلو وقت إني إذا زخونلو تاي مالتيو أسفحنا عملينا خمت منفس كدوس نجرنا كمت كريستوس نجرنا ببقوا عنكو ونقلب زي مسفخنا حزبنا أمانة يزبل نتعاملتون كيمين تأي أمنتي أنترتيور زي فلت بتشا بذا عينة خالي ناقرنا خالي هاجر ترينا بإثيوبيا هم بساتو بدوي تقرأت بدوي إثيوبيا أنت غيركم بأورميا كباب تغيركم بعفار تغيركم بأسوسا بزي بسومالي أنت غيركم ببيرشانغول تغيركم بغامبيلا أنت غيركم بتفعل هاجر تغيركم ماينوريتي أبزي إتوز بالك أرثوذكسيين بتعمو حدات يوم تم أرثوذكس داو كيد حدا جديد كونسو أبزي خدكوا كندي أرثوذكساويان اللي نخرج كلنا كونسو استبالك كابي بتعم ماينوريتي نخوي نازل أبكالات كل من تأيو إذا كل طفيء أنت ينايو من تأيو بس وقت بسأون سلامة وانجلك سب علم تجاوي حزن برا من تاين حريت مليشنا ينتلنا ببقى عنكو بمنفس كدس بزعدلنا ببقى عنكو استولدو ببزلوا استولدو ممهران الناس حمنا الناس سلطنا نافت محاورة سب هبرة سب سلزيل أخنا حزبنا لوي almost ناب دونكورنا حاتيات أو دقنا يوزنينا بزحاتنا مالتي سلزيزيو توانات مال زرقنايو أستمروا الجاهل منفس كدوس ببوتاتنا حاديرو زخل سبكت مسحابة لعل السلسلة بحدا جزي موزين تحرد أخوينو تنتينا مزنقنت من تنقبر من تايدا نقبر يمزولو وانا بوهم قبر حواريات ملاف خلت تاي نقبر أبوتاتنا نقرونا تاي نقبر إلهم كحد تخلو انتاخ قورو خبد اللهم بقيتاب إيس كريستوس آمينهم كتمو نسها خاطو خمس قبهم بزعواز قورون تنسيهم عندنا دما كتمقو خمس اللهم مستتمقو دما نسها يومس مستتمقو دما ايتي هي منفس قدوس كقبلو خمس اللهم يتمالز نغران ስለዚህ ክቡራትን ናይ መንፈስ ቅዱስ አብይ ዲያብሔር መንፈስ ቅዱስ አብ ህይወትና እንድሕር ዘየልዩ ናብ ሐቀኛ መንገድ በሐቀኛ መንገድ ክንኻደን ክንከረን ይኽእል ዲያብሔር መንፈስ ቅዱስ አብ ልብና እንድሕር ዘየልዩ አምሊና አስፊሕና ብዛዕባ እግዚአብሔር ክንዛረበ ይኽእል ስለዚህ እቲ ቁልፊ ነዚ ሁሉ ዝተገበረልና ዝገልጸልና እግዚአብሔር መንፈስ ቅዱስ ምዃኑ ተማልሪና ኢና ብየካ እግዚአብሔር መንፈስ ቅዱስ ምንም አይነት ጸልማት ጉዕዞና ህይወትና ሁሉ ጸልማት ይተው ስለዚህ ከምቲ ደጋጊሙ ዝነገረና ስለዚህ ታፍተና ይተማለቁሉ ወስኸቢልና ናይሎም ማዓንቲ ሰፈ ስለዝኾነ ለማዓንቲ ተጠናቀቅና ብጽባሕ ድማ ናፍቲ ዘቆምናዮ ናብ መጽሐፍ ሩት ክንከይድ ኢና ለማዓንቲ ግን በመጠኑ ሕጽር ረቢልና ጥቅስታት ጠቅስና ናይ እግዚአብሔር መንፈስ ቅዱስ ጥበብ ናይ እግዚአብሔር መንፈስ ቅዱስ አስተምሮ ወይ ትምህርት بحرية تناجرو بخلتجية تناجرو وداع زي كونس هوتنا مولى إسلا زخونة كم جاهر من فسق الدس فقعنا قد بيتكن كارون خلينا تمالو زقومنا اللو خرينا تمالو تاينا زبلنا جاهر من فسق الدس حجازينا رد عيناني قصص يبزبل تمالو إمنا عنا رينا عنا حق قصص كله سلذ حزقة جاهر من فسق الدس يحجزنا يو حجازينا ونيو رد عينا ونيو مزنعنا عينا ونيو مهارينا ونيو قصاصينا ونيو كل ما أنا نسوي هوتنا ስለዚህ ይው አብዚው ቅዱስ ጳውሎስ ናብሮም ጽሐፎ ምዕራፍ 8:16 ኮሚቴ ጻሐፊ ንረኽቦ መንፈስ ወይም መንፈስ ቅዱስ ብድኻምና ይሕግዘና እዩ መንፈስ ወይም መንፈስ ቅዱስ ብድኻምና ይሕግዘና እዩ አብዚ ድኻምናሉ አብዚ ሐልናሉ አይና ይድኻም أفرح وعلنا نزمتنا يناي سجانا ياب نابرانا ندخم ودخام يمال ترايكون سكون تونا حيل زبنا نسيو جن عبد خامنا بإمنة كنزحل كلنا بسنا مقبارنا خنورت كلنا كمس الله كنا قارص كلنا بستفعله من قدي زحلت ناي منفس قدس زحلت أو هوتنا خمس خلا منفس قدس يجبرات منفس قدس يبا حيل زبنا empower يجبرنا يحيلنا مالك حيل غيبنا ما إيو
كمي جيرنا كنصلي كمزغبانا اينفلطينا دخماتنا كمي جيرنا نصلي خمسه ስለዚህ ጸሎት አብይ ምስ እግዚአብሔር ቃል በቃል ንዘራረበሉ እዩ አብዚ ኮይና ምስ እግዚአብሔር አብቀድሜና ገርና እግዚአብሔር ንዘራረበሉ እዩ ጸሎት ማለት ስለዚህ ከመይ ገርና ምስ እግዚአብሔር ክንዘራረብ ከምዘለና ዘምህረና ዝገልጸልና ዝሕግዘና እግዚአብሔር መንፈስ ቅዱስ ክንጽልይ ይሁን ክንጸውም ይሁን ክንሰግድ ይሁን ዝኾነ ሰናይ ነገር ክንሰርሕ ንኸደት ትስእል ሁሉ ኃይልን ጥበብን ዝኾነና ዝገልጸልና ወንስ ይምንታይ ብለና ገርና ከምንጽልይ ከም ዝግበአና አይንፈልጥን ስለዚህ እቲ መንፈስ ባዕሉ እዩ እቲ መንፈስ ቅዱስ ማለት እቲ መንፈስ ባዕሉ እዩ ብዘይንገር እህታ ዝማልደልና ወይ ደግሞ ዘነቃቅሕና ዘትሰአና ጸልይ ተንስኡ ጸሎት ግበር ዝብለና ንሱ እዩ እንደርዳ እግዚአብሔር መንፈስ ቅዱስ አብ ህይወትና ዘየሊ ኮይኑ ዝሕለት ይስማዓና ድኻም ህሊና ይሓድረና ድኻም ስጋ ይወረና በመንፈስና ዝሑላት ንኾን ዋላ ስጋና ይበርትዕ ዋላ ስጋና ተሐይሉ ናብ ዘይን ኹሎ ልጓም ከም ዘይውል ፈረስ ስጋና ወስደና ይኽእል ናብ ኃጢያት ወስደና ይኽእል ናብ ዓመጽ ወስደና ይኽእል ናብ ዝሙት ወስደና ናብ ዘይኮነ ወስደና ክብል ከሎ ቀይዱ ልጓም ኮይኑ ሲሒቡ ናፍቲ ትክክለኛ ዝምልሰና ዘቃናና ንስጋና ድኪሙ ንመንፈስና ኃይል ክህብ ዝኽእል እግዚአብሔር መንፈስ ቅዱስ ኃይሊ አው ህይወትና ከነብሪ ምክንያቱ ከምት ማለት ሰምዓናዮ እግዚአብሔር መንፈስ ቅዱስ ምሳና ዝነብር ስለዝኾነ ስለዚህ በኋላ መንገዲ እግዚአብሔር መንፈስ ቅዱስ ኃይልና ነዚህ ውን እዩ ኃይሊ ካብ አርያም ክሳብ ተለብሱ ካብ ኢየሩሳሌም ከይትውት ኃይልና ጉልበትና ኃይልና ወአንቱም ሰነበሩ ሀገረ ኢየሩሳሌም እስከተለብሱ ኃይለ ማርያም ኃይለ አርያም ካብ አርያም ወጽ ኃይልም ክሳብተን አቦታትና እዚ አይዘማ ዳሃር ንቅዱስ ጴጥሮስ ጎያይ ፈራህ ራዓዲ ሸኩል ብዙሕ ነገር ትወድቅ ትርስዕ ዘም ኩሎም ሐዋርያት ክሪዮም ከለና እዚ ኃይል መንፈስ ቅዱስ መስተዋሃደን ወይ ምስቡ ተቀበሉ ግን من كم قدس بيتروس نقول كل كساب زسجد كساب تدفيس زسكن كلهم هاريات نسيفي دلوات جبرهم تبعات جبرهم قرصات جبرهم تملكتوا هذا دحري جابير منفس قدس نهاريات مجهاد ويدم قبل عليهم سجى منفس قدس دحري مقبالهم تاون دحر حد هاريا ندحري زبالين حد هاريا زفرح يلن هذا هاريا سل عالم حسول النجار يلن لك قدس بيتروس قدم تزاري واحد دقنا كله وتلوناك كم زولو كله قديفهم صوتل ساموت أموناتكم بعد قدس بيتروس كلهم هاريات دام ذكرن ده كوني وهاريا صراح بسم يسوع كي تمهروا له خجرفوهم كله كساقيهم كله هر نجار تناجرهم نير لا كم ما أي كألنيو بسم قيتنا يسوع كريستوس كي تمهروا ده يبلناكم اليوم قريفهم مسكرفهم دعنا بدأوا بسمو خمرهم سمو بسم يسوع بسم السبزيو لو تسمعت كي تمر ديبلنا كومن مثلا نو زيما ندرادر اللسمين أيقونن نحنا وإنك لكبيتو تولوزنت نزنا جرج كنا عبسين خلنا كشوفنا ينخلن سلا يسوع كريستوس مزراب سلا كريستوس مسواخ بالهاني على سلا بالهاني على مسواخنا نعو زي كنا عصوا ويدمون نتي تاوتها مسواخ نحرين بلن وإنك لكبيتو تولوزنت سم نسمزيو كان عبطين خلن ويدمو يهيسن نادلو لእግዚአብሔር من نادلو ለሰብ ነው አትጨነቁ ንሰባት ገጽሪና ፈሪህና ታብና ንሰባት ነዳሉ ለእግዚአብሔር ናፍት እግዚአብሔር ጸዋና ያናነዱ ስለዚህ ክሳብ ወዳታ ቦታትና ሐዋርያት ኩሎም ቅዱስ ጳውሎስም ሐዊሱ ዳርዙ መጽሊቃውንት ወሪና ሐዊስ እንተሪናዮም በሙሉኦም ቦታትና በመንፈስ ቅዱስና ተቃናዩ ዝለዝመጹ ካብ ዓለም ዝተፈለዩ ኣብ ዓለምና ሃለው ካብ ዓለም ዝተፈለዩ ስለዝኾኑ ሓንቲ መዓልቲ بتعم عالم بفقر عالم أيته جددون نحريت أيته مالسون كلهم تعويتهم برهنا لهم كنت بقولس حاوش معك كلهم إن يوم نزم السنة عنا بزلا زمن زي أزلنا أول نجيرهم منام ويز يعني أبو رسكم وكلهم راعي ذلوا تسمعكم من فسق كنت بقاس هاته كما ترعي بيت كريستيان لذي عفير أنت أتريا بدمو نرسهم نتم تحلوهم مقاسن تتنقوا ذي عفير من فسق كدوس بيت خريستيان دافير بدوموز قدسا نتا بيت خريستيان مؤمن كتحلو
ጳጳሳት ገይሩ ንዓኻትኩም ሸይምኩም ይሞ ንዓኻትኩም ነታ መጓሰን ተጠንቀቁ ይዝብለን ስለዚህ ቦታትና ብሙሉኦም تعويتهم لحليفهم بزمان اللي قاون ترينا يمون ሃይማኖትም ኩሎም ተሰይፎም حليفهم ታውሪ ሐርግን ንሪኦ ዘለና ግን ተቀንደስና መጽና ማለት ስለዚህ ኃይልና አዩ መንፈስ ቅዱስ ናባኻትኩም ምስ ወረደ ግና ኃይል ክትቀበሉ ኢኹም ኣብ ኢየሩሳሌም ኣብ ኩላ ይሁዳን ኣብ ሰማርያን ክሳዕ ወሰን ምድርን መሳኽረይ ክትኮኑ ኢኹም ይዝበሉ ኣብ ግብረ ሐዋርያት ምዕራፍ 1:8 ታይዝበለ መንፈስ ቅዱስ ናባኻትኩም ምስ ወረደ ኢየሱስ ክርስቶስ ናሐዋርያት ተዛረቡ መንፈስ ቅዱስ ናባኻትኩም ምስ ወረደ ግና ኃይል ክትቀበሉ ኢኹም ኣብ ኢየሩሳሌምን ኣብ ኩላ ይሁዳን ኣብ ሰማርያን ክሳዕ ወሰን ምድርን መሳኽረይ ክትኮኑ ኢኹም ስለዚህ ኃይል መንፈስ ቅዱስ ኣብ ልብኻ እንድሕር ዘየሊኻ ፈራሕኻ ኣብ ቅድሚ መራሒ ሃገር ተባዓይ ትኾን ንባዕልኻ ኢኻ ትሓስብ እዚዩ ኣብ ዓድና ኣብ ኢትዮጵያ ይኾነ ሙሉ መንፈስ እግዚአብሔር ብዝግባእ ዘለና መራሕቲ ሃይማኖት ተዝኸውን ነርና ወይ ቅድሜና ዘሎ ቦታትና ተዝኾን ነሮም ናይ እግዚአብሔር ቃል እንትባላሸተሉ ወይ ከዓ ደሞ አባጊዕ ጎይታ ኢየሱስ ክርስቶስ ኩዳእ ከሎ ንኣብነት ናይ ኢትዮጵያ ሲኖዶስ ትግራይ ጄኖሳይድ ክፍጸመላኸሉ ዙርያ 360 ዲግሪ ተዓጽያ ህዝቡ ሙሉ ክጠፍእ ከሎ ታወተጽየን ዘላቶ ማእኸል ቅድስና ዝኾነ ህዝቡ ሁሉ ይሙት በቃ ክባሃል ከሎ አሽን ኳይደ ቃወሙስ ናይቲ ከምዛ ዓይነት ዝበለ በደል ዝፈጸመ አካል ክኾኑ ዝገበሮም አቦታት ንምንታይ ይመስለኩም እዞም ኩሎም ከም ዝኾኑሉ እግዚአብሔር መንፈስ ቅዱስ አውሽጦም ስለዘየለይ እግዚአብሔር መንፈስ ቅዱስ አውሽጥ እንተዝነብር ነይሩ ከምቲ ቅዱስ ጳውሎስ ዝበሎ ዕለት ዘሽግረኒ ናይ አምራት ናይ አብያተ ክርስቲያናት ጉዳይ ይኹም ዝበሎ ዕለት ከጭንቆም ለኻለ ነይሩ ስለዚህ ነገስታት ምግሳጽ ይቅረሞ ፕራይም ሚኒስተር አብይን ይኹን ካልኦት ምግሳጽ ይቅረሞ ኣብ ትግራይ ዝነበሩ ዝኾነ ይኹን ሰብ ስልጣን ምግሳጽ ይቅረሞ እንደገናስ እንዲያውም ደገፍቲ ኮይንካ ሓባር ኮይንካ ምኽያድ እዮም ዘርአዩና ማለት እዩ ስለዚህ ኃይል መንፈስ ቅዱስ ዘለዎ ሰብ እንድሕር ኮይኑ ግን ዝፈርሖ ነገር የለን መስቀል ሒዙ ይግስጽ የውግዝ ትጋገለኻ ህዝበይ ተጥፈለኻ ህዝብ እግዚአብሔር ተቀትለለኻ ጻናት ተቀትለለኻ አደታት ተሳቀለኻ ንስኻ አረማዊ ኢኻ ከምዚ ዝብል የለን አባጊዕ ጎይታ ዋጋ ዝተገዛ ዋላ በኩሉ ክርስቲያና ይኹን ዝኾነ ኩሉ ህዝቢ ጎይታና ኢየሱስ ክርስቶስ ንሙሉ ዓለም ይተስቂለ መስቀል ምንም እንኳን ሙሉ ዓለም ናይ ምድሓኑት እቲ ብስሙ አሚኑ ብስም አብን ወልድን ተጠመቀ ደኣ ናይ ድሕነት በዓል ቤት ይኹን እምበር እንተ ጎይታና ኢየሱስ ክርስቶስ ግን ወዲ አዳም ንዝኾነን ሁሉ ሞይቱሉ እዩ ኣብዚ ምቅባልን ዘይምቅባልን ዳእዩ ትሽግር እምበር እሱ ግን መስቀል ክወጽእ ከሎ ምንም ኢለለ አይፈለየን እዚ አይሁዳዊ እዚ ጽርዓዊ እዚ ከኛ እዚ አይዘለለ ንኹሉ ሞይቱ እዩ ኣብ ምቅባል ግን of course ክርስቲያን ዝኾነሎ ክርስቲያን ዘይኮነሎ ግን ንኹሉ ህዝቢ ከምሰብ ንሕና ግን ከም መራሕቲ ሃይማኖት ጥራይን ክርስቲያን ጥራይ ከይኮነስ ሰብ ንዝኾነ ሰብ ኩሉ ዘእመናዮ ከም ዘሎ ኮይኑ ዘይኣመነ ገናውን ወንጌል ወፃን ዘሎ እንትኾነውን ልክ ከምቲ ኣማነ ውሽጥና ዘሎ ጌርና ንዑውን ማእኸል ጌርና ስለንሰብኽ ኣብዚ ከምዚ ዓይነት ዝበለ ካሓዲ ክመጽእ ከሎ ጨፍጫፍ ክመጽእ ከሎ ከምዚ ዓይነት ግልገሎ ጊደፍ ክብል ዝኽእል ኃይል እግዚአብሔር ናይ መንፈስ ቅዱስ ኃይል ኣብ ልብና ከኣቱ ወይ ደሞ ከዓርፍ ከሎ ጥራይ ተዛዝየለ ፈራሓት ኾን ተዛዝየለ ንስልጣን ከኢኻ ትሓስብ ተዛዝየለ ንኽብሪ ከኢኻ ትሓስብ ተዛዝየለ ናብ በቃ ታገድሰኒ ኢኻ ትብል እንታይ ገድስኒ ዓዒበላ ኩለን ይወድኣ ምን ታገድስኒ ኢኻ ትብል ለዚ ህዝውን በዚህና ንሪ መንፈስ ቅዱስ ውሽጢ ዘሎን ዘይብሉን መፍለጥ ሓደ እዩ መጓሰ እግዚአብሔር ኩዳእ ከሎ መጓሰ እግዚአብሔር ንተኳሉ መናፍቃን መጓሰ እግዚአብሔር ንሓርገጻት ንኣና ንእንበሳታት ንኣዛብ ጨካናት ክወሃባ ከለዋ በዛብን በተኩላታትን ንስተመሰሉ ዓመፀኛታትን ከምዚ ፈዓጭንግራ ክብላ ከለዋ ስኽ እንድሕር ክንብር ኢኹምና ህዝብ እግዚአብሔር ብኢኹም ትፈልጡና ንሕና መነኮሳቱን ካህናት ይኹን ጳጳሳት ኣበየናይ ከም ዘለና ኣበየናይ እንድሕር ነገስታት ይኹን መሳፍንት ይኹን በናይ ለመቆጻጸራ ደሞ ሰብ ስልጣን ይኹን ክብድሉ ከለው ዘይንግስጽ እንድሕር ኮይና ዘይነውግዝ እንድሕር ኮይና እንታይ ነገሩ ማለት እዩ ንሕና ድኹማት ናይ መንፈስ ቅዱስ መሕደር ዘይኮንና ማለት እዩ ሎም ብዙሕ ግዜ ክንግስጽ ከለና
خنوقس كلنا سبات بوليتيشيانيزم مسلم زي مفلاطهم إذانهم زي تعصوا أيو إذانهم زي تخفتلهم أيو تزي كوي نجن نحن استوحبنا حيل أريام تليقوا حيل من فسك رسول بخام تحرليو قصات يخاتون نسمع هيتبلن تأخون هيتبلن دفار خاتون دفرت كاجن بقالك زياب شري دفرت كاجن هزوك زياب ركتول مالتي مو سيز نقرأ نازل له خلي يقولون فلويون بلوسن وابتنا نسيو نعمل فسك الدس هي نسيو كابخاتكم انتدو أبو أي أنتواي بويو لب ما ورد هذا فلين عنا ثملتهم كابخاتكم سيب لنا له كابخاتكم سي أحواتي كابخاتكم ك انتواي أبو يو ودو إنجرا انتلمنو كندي إنجرا مالتي انتلمنو ابني ذهو دونغول لازو امن زبو انجرا لمن ودسي اكندي انجرا امن زبو ابو اينا ايو وي عسى انتلمنو كند عسى تمن زبو ابون ودو اينا ايو وي انقلاليه وي انققحو انتلمنو انقربيت زبو اينا يسبع ايو الله امبار نسخاتكم اكوا كفؤات انت تكونوا ندقكم سناي وهبتو محاب كافلتكم اتي اب سماي زلو ابو خاتكم قدا نزلمنو كندي عبليصو منفس قدوس زي هو يهمرو اينا يبويو انجرا ودي انجرا ابابا ابوي انجرا هبن نخلص أدي إنجرا هابني كبلك خلا والكس أكون إنجرا أمنت بسويت الخر أبوي عسى يدل لهم عسى هابن تزلك ودخس أكون عسى تمنت و سواء الخر ويك عاد ما نقوحو هابن خلك خلص أكون نقوحو عنكربيت تب أبو الله خدو نسخة قادة خندزي ندك خات حسول لهم تحركوين كايت جاي يهلون فلذين اليوم هسأل تحركوين طول أنجرا خلك خلوا درق أنجرا يتول تناي وسنا وصل زول درق أنجرا قرف فبلا تما أخل ثالث لس أنجرا وسيأتو فت بلا قي حن كون ود أكنتني أخماري كونتني اسكت عزوا دتا عندك أنا دم عسى تتول وعسى نعز وديلا عسى عصمتني عسى خيوق إري بلا تنعصم توصيا تاسس قاعد كونتني أتو وين تاقولا تبع واه مبر عساندي كان عسى بالعيلة كان عصمتو خانكو يايو كوغو يايو ايتون انقو خخل من اخلص اندياو زخون انقو خكويتو اندياو نتانقو حقو لعلاي قرف بلا تاناي وشت زلا كيتبلو بك قرف بلا وصيا انسار كونتنياتو نحن عند خندزي ندحر نسخاتكم ندق نسخاتكم كو كمزا عينت ندقكم تو ندحر كونكم سماوي يبخون ما خندي زاكل تابزي يبليصو منفس قدوس يهبكم سلازي اكتي توانا نعنا استوهبنا كمهرنا خقسصنا كدقفنا كمرحنا كنازنا كصنعنانا موغس خوننا خبر خوننا زي مسألنا استوهبنا مريم كافر ناي منفس قدوس حيلي يهر منفس قدوس سلازي اتعبينا عنا وهبتنا ناي منفس قدوس حيلي صقا زيت وهبنا زي زرخونايو وانجلاو لوقاس صحافو مراف 11 وطر 13 دلو تملكتوا منفس قدوس ابزلو من نصانتو منفس قدوس ابزلو نصانتو منفس قدوس ناي نصانت وهاب نصانت تملكت منفس قدوس يولو نصانت يولو منفس قدوس لبخان تليو منفس قدوس لبخان تحري منفس قدوس مسانان تحرليو نصانتنا ارغغصيو كمزي لنا حزبون دما كالاي قرنتو 37 خمزي قدوس باولس يقول غويتاسي منفسيو افت منفس غويتا زلو افت منفس غويتا زلو دما ابو حرنتلو نصانتلو سلاملو قسانتلو رحوالو اغبتلو لومي علم عجبتن ما تهفتامات طيقوم مليونات هون بليونيرز يكون سبات طيقوم still satisfaction of mind يقولون رخ تايز بنا اي مرو ايرخون
ستيل حزونها بقى نقدمت يوم زخور تمسكنت بهال نجرين بقولك عدم وجين كذا اللوا هفتي لذي إتنا إذا بير منفس اللوا جن بنشتي عقوبيو بمتن عقوبيو أنت نورون عقوبيو أنت سأنا ون سجاي قبل عقوبيو قصنيو بخالق عدم ونس أنت اللوا كاب كله أفيت هاللوا إن كذب بحالي ولون بزو حسابات كتكون أخذ يوم كله لهم في الله يلومي من قد ناتزارو زخود سبات قط ما مكم ده بقى تيلا بقى أتخذ حفاتهم كوين متأخم تلكم بقى چنكي حفت اللوم چنكي يا أخي من البات أنت تچنق سبت اللي أبنس أنمو بزو حجزات السرح خاخت نبرت صليخ من مرجز 5 دقائق 5 بعد بيت كاخت نمرو الليل كاس سرح هيو زيل كاس زي نقرنا إثيوبيا ماتريال يدلين نهاجر وش ماتريال تاخجبر يدلين نيلكا ترتاب تشاينا أنت ترتاب دواي أنت ترتاب يتم علم عينكا مع عصو خايخون جزا خايخون جلا جركا ورك زمسل كايسوك نبرت صليخا الجخا ولا خلا أمانني نسخت جورت صليخا كن سلام دلكا كن دكاس دلكا دو جزا سريخا اللخا دكاس دلكا حفت أكيب كاللخا صبوا مقبل حرف فويت للخا اسكب على خمر مرو مبزحتهم نحنا الريوم كلنا جن جزا اللوم علقاتات اللوم دكاس يبلومن سلام يبلومن طعنا يبلومن رهوا يبلومن قسانت يبلومن ጭንቂ يمك ጭንቂ እቲ ተራዝ ኾነ ሰብ ትሪኢ ኸየ ግን ዋላ ደረቅ እንጀራ ሃቦ ዋላ ገለ ኩልሶ በቃ ምንም እፎይሉ ኣብ እብን ወላ መደብ ለጥ ተዝብለጥ ይሓድር መንፈስ እግዚአብሔር ዘሎ ሰብ ለጥ በቃ ዋላ እምሪ ኣይኹርኮ ዋላ ገለ ይጎብጦ ለጥ ተመስገን ይሓድር أي ስለዚህ መንፈስ እግዚአብሔር ኣብ ልብኻ እንተልዩ ብኩሉ ቁስን ይኻቱ ብኩሉ ሙሉ ይኻቱ ኮን እዚ መንፈስ ቅዱስ ሃፍቲ ጻባኢ ናልኮ ይኮን ና ሃፍታም ክንከውን እግዚአብሔር ይደል ነገር ግን ታፍትና ናይ መንፈስ ቅዱስ ታፍትና ናይ እግዚአብሔር ሃፍት ምዃኑ ስለ በመንፈስ ቅዱስ ስለነብሎ ምንም ታፍትና ተወሰኸውን ተለውን ናይ ምን ምዃንና እንፈልጥና ንደኻታት እዩ ንጽጉማት እዩ ንሕናስ ናይቲ ናይ እግዚአብሔር مجبتي نامبر نعنا زيج إنك يكون حقوسات يقبرنا خلو تنبرنا وين خل سلزي منفس جزيا في ربز اللو منفس قويتا عبز اللو دم أبو حرنة الله بس كلهم رأيو حرنة لكم ده نزعنا لكم ده نزعنا دلكن حرنة دلكن بحاجة داركن ببيت السبكن بدك خن بكل مداي أهوتكن أو وشتكن نزعنا دلكن نزعنا دلكم كل الناس كن رأيو نزعنا ندحزي اللي خوينو جافر منفس كدوس فتصوم نزعنا كبرنا لبنا أنيو نام منفس كدوس كن بالله سلم جافر منفس كدوس لبنا قدس لبنا هود أنا أو لبنا كحد لبنا أكلاتنا كله كحدس زارجة التحساس سبانا كغير نعوق نسوي على لك عم تقول تازول كويو أبزع أرجع لقطة أبزع أرجع عيبت حدش قوش مية سيتأثر أي تحزني مخنياتو تي حدش كولي نتي أرجيت عيبت ندحر وي ندحر تنسيس كايو فنا بدأت سوي خي سلذي إذا أرجع سونتنا كحدث له إذا أرجع سونتنا بنساخ حدث بنساخ ملص الله مالتي سلذي إزيو أرجيت سونتنا بحيل منفس قدوس بريدة منفس بنساخ كن ملص كن حدث قبرنا جاهر منفس قدوس سلذي منفس قدوس مرحينا يتم بينتنا نحن نخد كوينا مرحي خازي بالكعور مالتها عين لك إذن لك جن دابير منفس كده زي ما حكى نحن كوين عوريها زي بدن بقر كاريو زي قلنا عيد زي والكم أبي يوحنا سونجل براف عصر شديشته عصر تخلطز الصنع نبوينا جنا بزح نجر زنجركم علني انت هنا جنا انت هنا هذه كت خسروا أي تخلون يخم إتي منفس حق مس مسجنا ناب كل حق إكمر حقكم يو ناب كل حق إكمر حقكم يو نسونا تخلو سمعه أيو الزارب إنبر كاب بعلو أي زارب نيو نتيك مسجد اللوا نجراتون كفلت أقكم يو نسو كابي وسيدو سلز قلت لكم نعاي كخبرني سلزي كل زجبر الناس قلت لنا إتي بعلة بعل حمسة بعل براكليتوس نولو جافير منفس قدوس عالمنا مستركبه دحر ارغت غويتانا دار 10 معلتي زورده جافير منفس قدوس تايناينا انا مرحيناي حلاويناي سلازي بزيو كلنا كريغبا سلازي جافير منفس قدوس بهسكيل ون حديرو تقلبكم منويكم افتن بهسكيل ناي حدش لبي دما كبكم حدش منفس كا كحدرلكم ناي امني لبي كابسغاكم اوصيه ناي سغا لبون كهبكم يه نمنفساي عوشتكم
زي عقدي مسكيل تزاروا المنفس سايب عوشتهم كحدرو بتزازي بتزازي كمال سكم فردي كحلوا لكم كجبروا لكم إيه زيو أفسكيل معرف سلاسة شديش تزلوا بس كباره عقدي متبي تزاربه كان سلزي عوشتهم زلوا ناي إمني ناي سلم إمني زلوا ما وشتهم زلوا أفكارات أعوت خون بزي مأمان يخون كحدتي يخون قلمر نسو عاوز إيه ناي سجع لبي قبرك غير لكم إيه أزي ناي منفسه وشتن كحدر لكم إيه بتأزازي كمل على سكم فردي كم حلف لكم كخبر لكم إيه بلنا زي تنبي تزي تفسير بعدها سربيت زي تفرج مزالو سلازي منفس قدوس زي بلو أكال ويز وانا سب كريستوس مسئيل كريستيانية ولا تأجلية أبا أجلية أجلية نا كريستوس أكال كتكون بس كريستوس كتفالت بس كريستوس أكال وختكون حد دليخا السخ قبل كاز غير زي هار منفس قدوس نايم ودعتها بزت الصيف عزوينا أبزينا قررنا نازل زون قدما يقرنتوسين أندريو مراف كلته وزر عسر سلسته ينقرنا نسخاتكم قنا منفس جزيافير برجز حاديركم انت دا أخوينو بمنفس بر بسقا أيكونكم برجز ينقرنا زلو نسخاتكم قنا منفس جزيافير برجز حاديركم انت دا أخوينو بمنفس بر بسقا أيكونكم زلهم إتي منفس كريستوس زي بولو سهب ناي كريستوس أيكونن إتي منفس قدوس يقولوا سهل ناي كريستوس أيكونن نحن خاء منفساوي نجر بس منفساوي عن سبات الناس معنا تباب سب بزمهرلو قال زي كونس منفس قدوس بزمهرلو قال نزارب علنا إتي سقاوي سب نتكام منفس غيابير زمص أي قبلون أيو ويبلنا كورات نزبك زيابي بار اتوانا مسألة ناتنا ويتنان مرحينا يس كريستوس من تانا خبل زغفل لنا وقا اتي زنقرنا بمولو زقبلنا النازنتو ناقلسة كاين دكم نابرتات كاين زحل خنوعين ناقبرة بمنقد حكم منقد صدقين زمرحنا اتي انت كحزن مكره خواد كنا خلو زصنعنا عنا كنزحل كلنا حيل مقت سخننا منقد يكون كل ነገር كعنقصنا خلو نات بتخكلኛ زمرحنا እግዚአብሔር መንፈስ ቅዱስ እዩ ስለዚህ እግዚአብሔር መንፈስ ቅዱስ ናይታ ቤተ ክርስቲያን ህይወታይ በየካ እግዚአብሔር መንፈስ ቅዱስ ህይወት ልክ ነፍስ ዝተፈለዮ ስጋ ከምዘ ይንቀሳቀስ እግዚአብሔር መንፈስ ቅዱስ ዘይ ሁሉ ሰብ ዘይ ብላ ቤተ ክርስቲያኑን ልክ ሆሜ ምንም አይተንብ አይተውስኽ አይተስፋፋህ ሰላም ይብላ ፍቅር ይብላ ሐጎስ ይብላ ኩል ጊዜ ደንዘዘትያ እዚጉን ካናል ቅዱስ ጳውሎስ ናብ ገላትያ ጽሐፍ ምዕራፍ 5 ቁጥር 12 ዘሎ ነቢያት ይሄወኩም አላሁ ሰላም አንብዎ ስለዚህ ሕዝቡን እግዚአብሔር አምላኽና ንሕድሕድና ናፍትትና ይጽድቅ መንገድ ክመርሐና ኣብ ሓዘን ዘለና ኣብ ሕማም ዘለና ኣብ ተስፋ መቁራጽ ዘለና ተስፋና እውን ክገብረልና xጽናናና ህዝብና ኣብ ጻብብን ኣብ መንቀራቅር ዘሎ ህዝብና እውን ናብ ረሃዋን ቅሳነትን ክመርሰና ነቶም በቲዩ ኮይኖም ዝናቆሩ ዝሓሱ ዘለው ደቀና እውን ልቦም ሰይሩ ናብ ትክክለኛ መንገድ ንክምልሰልና ፍትሕን ርትዕን ንክንግሰልና ኣብ ልዕሊ ህዝብና ብየማን ይኹን ብጸጋም ዝውንጨፍ ናይ ጽላእ ሓይሊ እግዚአብሔር ክድምስሰልና ህዝቡን ናይ እግዚአብሔር መንፈስ ቅዱስ ፍቃድ ይኹነልና እዚሁ ናይ መወዳእታ ተይኮነን ቅድሚት ብኻሊ መዓልቲ ንክንቅጽለሉ ኢና እንተወደ ጽባሕ ግን ናይ ሞዓባዊቷ ሩት ትምህርቲ ክንቅጽል ኢና ሩት ጽበየና ኣላያ ኣብ መጽሓፈ ሩት ምዕራፍ 3 ንኩም ሕደር ይኹን ጽባሕ ንራኸብ ኢና ሰላም ንዓኹም ይኹን ሰላም ንሙሉ ዓለምና ይኹን እግዚአብሔር ይሃበልና ድምጽ ህዝቢ
ድምፅ ትግራይ